تیرا میرا رسول اکرم کیݙا سوہݨا ارشاد۔ علی زین العابدین علیہ السلام کولے قبلہ، ݙیکھ مل کے، مل کے بلند تر اچی صلوات۔ کیا فرمیسن؟ اڳوں الفاظ ہے، من ثبت علی ولایتنا فی غیبت قائمنا۔ اوئے اللہ زندگی ݙسائے، پہاڑ جملہ ہے۔ اگر اے تیکوں سمجھ آ ڳیا نا، اڄ دی عبادت دے وچ معراج ہوویسی۔ علی زین العابدین فرمیندن، آقا فرماوے ہا، ݙیکھ کے فرماوے ہا، امام مہدی برحق غیبت وچ ہوسن، انہاں دے شیعہ، جوان، ضعیف، مستورات، اوں غیبت دے زمانے دے وچ جیڑھا حلال محمد کوں حلال سمجھ کے راہوے۔ جیڑھا رسول نے آکھے حرام ہے، اوکوں حرام سمجھے، ہیں پردے دا خیال رکھے، اپݨی دھی بھیݨ کوں اوویں اوندی تربیت کرے جیویں محمد ݙسا ڳئے۔ فرمایا، غور کرنا، میں اپݨے طریقے دے نال اوندا ترجمہ پیش کرنا ہے۔ او تیݙا میݙا امام علی زین العابدین، اوئے جیندا گوشت شام دا زندان کھا ڳیا۔ او تیکوں فرما رہی ہے، او مہدی دی کیویں آ کے رہی، اوندا انتظار کریں۔ من ثبت علی ولایتنا فی غیبت قائمنا۔ ݙیکھ کے فرمیندن، جیڑھا امام دی غیبت دے وچ ہیں ساݙی ولایت تے قائم رہیا۔ ولایت کیا ہے؟ قبلہ صاحب ٻیٹھن، میں تے ایویں عام طالب علم، او عالم دین ہے، میری کیا مجال؟ یعنی کہ او بندہ جیڑھا ساݙے ݙسائے ہوئے دین دی چھتری تلے رہیا، جیکوں اساں آکھے حلال، اوکوں حلال چا سمجھوس، جیکوں اساں آکھا حرام، حرام چا سمجھوس۔ اپݨی دھی تے بھیݨ دی اونویں تربیت چا کیتوس، جیویں جناب زہرا فرمائے۔ فرمائے نے، فی غیبت قائمنا، مولا، انہاں کوں میں ݙسݨا چاہناں، اوکوں ملسی کیا؟ اوئے علی زین العابدین ٻیٹھے فرمیندن، اگر امام دی غیبت ہووے، اوندے توں دین تے رہیوں ثابت قدم، ہویا غیبت دا زمانہ، آتاہ اللہ اجر 1000 شہید مثل شہداء بدر و احد۔ میں ایندا ترجمہ ہیں ذرا ہک ٻئے طریقے نال کرݨا ہے۔ ہیں قبلہ صاحب کول اجازت گھن کریں۔ ݙیکھ کے فرمائے نے، توں بھاویں ستا پئیں نا، تے ستا اونویں جیویں 14 چاہندن۔ ٻلیندا اونویں ہے جیویں 14 تیکوں ݙسائے اخلاق ایویں ہووݨا چاہیدے۔ ٹردا اونویں ہے جیویں 14 ݙسائے، قرآن وچ پڑھائیں جو لوکاں دیاں دھیاں آندیاں پئن تیݙی نگاہ جھکی ہووے۔ اگر اے سارے لوازمات توں پورے کریندیں نا، آتاہ اللہ اجر 1000 شہید۔ وت او جیڑھے بدر اچ رسول دے حکم کوں حکم خدا سمجھ کے لڑدے رہن۔ رسول جو آکھیا نا، انہاں کوں پتہ ہا، وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی۔ اے محمد، جیڑھا دین دا حکم ݙیندا ہے، جبرائیل آندا ہے تاں اے سݨیندا ہے۔ ہاں، او اللہ دا حکم چا سمجھے نا، تے او لڑدے ہیں نا تے شہید ہو ویندے ہیں۔ اوئے رسول دے حکم کوں من کریں، وت اللہ اوں ہک شہید کوں 1000 شہید دا اجر عطا فرمیندا۔ فرمائے سا، جیڑھا ایں امام دے غیبت دے زمانے اچ ہیں، اونویں حلال کوں حلال سمجھے، حرام کوں حرام سمجھے، قرآن دی عزت کرے، اوندی تکریم کرے، اپݨی اولاد دی صحیح تربیت کرے۔ او تیݙا امام علی زین العابدین آکھ رہین، اوندا ہک ہک لمحہ ایویں ہے جیویں بدر تے احد دی جنگ ہووے۔ اے مومن حکم رسول سݨ کرائیں اپݨا سینہ تیراں تے تلواراں دے سامݨے پیش کر ݙیوے۔ سوکھ ہے؟ اے سوکھ ہے؟ ہیں؟ اڄ دے دور اچ بھتریجے دی ہووے شادی تے اتھاں دھریساں لڳیاں پئیاں ہوون تے بندہ نہ ونڄے؟ آپس اچ ہیں؟ اے کوئی چھوٹی ڳالھ ہے؟ ہیں؟ اے جنگ بدر ہی کھڑے کلہا۔ ہیں؟ اوں جگہ پئے، دین دا کٻاڑا نکتا پئے، جنازہ نکلا پئے۔ ہیں؟ اے آہدے اوں جگہ تے کیویں ونڄاں؟ اڳے علی دیاں دھیاں کوں عمر ابن سعد تھوڑا روائے۔